لېكسىيەلىرىمىزنىڭ داۋامى. بۈگۈنچە سىلەرگە 2021-يىل 9-ئاينىڭ 3-كۈنى، ھەپتىگە جۈمە. ئەندىكى ماۋزۇ مۇنداق، ۋەتەنداش. شى جىنپىڭنىڭ گېپىنىڭ تېگىدە گېپى بار. تەھلىل ۋە ئامېرىكا جۇڭگو توقۇنۇشى ۋە تەيۋەننى قوراللىق بىرلىككە كەلتۈرۈشكە مۇناسىۋەتلىك تەھلىل ۋە پەرەزلەر. ماۋزۇلۇق خەۋەر 9-ئاينىڭ 2-كۈنى ئەركىنلىك ۋاقىت گېزىتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. جۇڭگو رەھبەرلىرى شى جىنپىڭ بىرىنچى كۈنى، 9-ئاينىڭ 1-كۈنى مەركىزىي پارتىيە مەكتىۋىدە نۇتۇق سۆزلەپ، بۇ نۇتۇقنى يازغۇچى، بۇ نۇتۇقنى سۆزلىگەن نۇتۇقنى ئەمدى يازغۇچى يەن زىيا مۇنداق تەھلىل قىلدى. شى جىنپىڭ نۇتقىدا دۇنيانىڭ 100 يىلدىن كېيىنكى ئۆزگىرىشى ۋە بۇ ئۆزگىرىشنىڭ تېزلىك بىلەن ئەمەلگە ئېشىۋاتقانلىقى ھەم بۇ ئۆزگىرىشنىڭ ئامېرىكا قوشما شتاتلىرىغا باغلىق ئىكەنلىكى توغرىسىدا توختالدى. ۋە بىر نۇقتىدا ئېتىراپ قىلىش. ئۆزگىرىش بولۇۋاتىدۇ، 100 يىلدىن بېرىكى ئۆزگىرىش. بۇ ئۆزگىرىش ئامېرىكا قوشما شتاتلىرىغا باغلىق ئىكەنلىكى توغرىسىدا توختالدى. بۇ بىر ئېتىراپ قىلىش. يەنى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ ئۇرۇشتىن كېيىنكى سىياسەتلىرى بىر-بىرلەپ، بىر-بىرلەپ، بىر-بىرلەپ كېلىۋاتقان سىياسەتلەر. بىزنىڭ ئۇيغۇرنىڭ، تىبەتنىڭ نەزىرىدە ئامېرىكا شۇنداق سىياسەت يۈرگۈزۈشى كېرەك جۇڭگوغا، دەپ تۇرۇۋاتقان مۇشۇ كۈنلەردە ھازىر جۇڭگو ھۆكۈمىتىنىڭ رەھبىرى نېمە دېدى؟ بۇ ئۆزگىرىش ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ سىياسىتىگە باغلىق دېگەن مەۋقەدە تۇرۇپ سۆزلىدى. بۇ بىر خىل ئېتىراپ قىلىش، ۋەتەندىشىم. شى جىنپىڭ مۇنداق تەكىتلىدى: نۆۋەتتە دۇنيادا 100 يىلدىن كېيىن شىددەت بىلەن، نۆۋەتتە دۇنيا 100 يىلدىن كېيىنكى بۈگۈنكى كۈندە شىددەت بىلەن ئۆزگەرمەكتە. جۇڭخۇا مىللىتىنىڭ گۈللىنىشى ھالقىلىق دەۋرگە كىردى. بىز دۇچ كەلگەن خەيم-خەتەرلەر كۆپەيمەكتە. ياخشى كۈن ئۆتكۈزۈشنىلا ئويلاش، كۈرەش قىلىشنى ئويلىماسلىق ئەمەلىي بولمايدىغان ئىشتۇر. خام خىياللارنى تاشلىۋېتىپ، باتۇرلۇق بىلەن كۈرەش قىلىش، پىرىنسىپ جەھەتتە قىلچە يول قويماسلىق، بىر قېرىچ يەرنىمۇ ئۆتۈنۈپ بەرمەسلىك، بۇرۇن كۆرۈلۈپ باقمىغان ئىرادە ۋە غەيرەت بىلەن دۆلەتنىڭ ئىگىلىك ھوقۇقىنى قوغداش، بىخەتەرلىكى ۋە تەرەققىيات مەنپەئەتىنى قوغدىشىمىز كېرەك. پارتىيە مەكتىۋى نۇتۇق سۆزلەپتۇ، دۆلەتنىڭ ئىگىلىك ھوقۇقى مەسىلىسى، يەنى زېمىن ۋە تېررىتورىيە پۈتۈنلۈكى مەسىلىسى. دېمەك، تەھدىت ۋە دۇنياۋى ئۆزگىرىشنىڭ يېتىپ كېلىشى، بىزنىڭ تىلىمىز بىلەن ئېيتساق، جۇڭگودا، جۇڭگو ھۆكۈمىتى، مەسىلەن، خەنزۇلار ھۆكۈمرانلىقى، خىتايلار ھۆكۈمرانلىقى، خىتايلار دائىرىسىدە بولۇشى لازىم. تىبەتنىڭ ھوقۇقىنى تىبەتكە، ئۇيغۇرنىڭ ھوقۇقىنى ئۇيغۇرغا قايتۇرۇپ بېرىش، بۇ ھازىرقى دۇنيانىڭ ساداسىدۇر ۋە ھازىرقى رېئال دۇنيانىڭ چاقىرىقىدۇر. بۈگۈن ئامېرىكىنىڭ تاشقى سىياسىتى مۇشۇ مەۋقەدە ئىشلەۋاتقان سىياسەتتۇر. كوممۇنىستلار ھەر قانداق چاغدا جىنشاياتونلاردىن قورقمايدۇ، لايغەزەل بولمايدۇ، يۈرەكسىز بولمايدۇ، دەيدۇ شى جىنپىڭ. رەئىس شى جىنپىڭ ئەپەندى، ئادەمدىكى يۈرەك پەقەت مۇشتەكلا گۆش، مۇشتەكلا بار بىر گۆش. ئۇ ئادەم پەقەت شۇ ئادەم. ھەر قانداق ئادەم دۇنيادا ئىنتايىن ئاجىز بىر مەخلۇقاتتۇر. بۇ خۇدانىڭ دەپتىرىدە شۇنداق يېزىلغان، ئىنتايىن ئاجىز بىر مەخلۇقاتتۇر. ئۆزىگە قانچە تەمەننا قويۇپ، نوچىلىقتىن تاما قىلىپ، سۆز ئىبارىلەرنىڭ چېكى يوق ھالدا سۆزلەۋېرىدىغان ئىش بولسا، بۇ باشقا گەپ. لېكىن ئىنسان ئىنتايىن ئاجىز ئىنسان. بۇ تۆۋەن قاتلامدىكى ئادەملەر ئۈچۈن ھەم شۇنداق، بۇ يۇقىرى قاتلامدىكى ئادەملەر ئۈچۈن شۇنداق. ئوخشاش ئادەم. رەئىس شى جىنپىڭ. تەھلىلچى يەن زىيا مۇنداق كۆرسەتتى: دۇنيا 100 يىلدىن بېرىكى زور ئۆزگىرىش دەۋرىگە كىردى دېگەن بۇ بىر ئابزاسقا دىققەت قىلايلى. بۇنىڭ مەنىسى، دېدى تەھلىلچى، ئامېرىكا ئاجىزلاشتى، جۇڭگو باش كۆتەردى دېمەكچى بولغانلىقتۇر. ئاخىرىدا تەھلىل قىلىمىز، ۋەتەنداش. شۇڭا ئاغزىدىن چۈشۈرمىگەن كۈرەش، كۈرەش دېگىنى بۇ ئامېرىكىغا مۇناسىۋەتلىك دۆلەتنىڭ ئىگىلىك ھوقۇقىنى قوغداش، بىخەتەرلىك، تەرەققىيات مەنپەئەتى دېگەنلىرىدە، ئىگىلىك ھوقۇقنى بېشىغا قويۇش، مەنپەئەتنى ئاخىرغا قويۇش، شۇڭلاشقا كۈرەشتىن ساقلانغىلى بولمايدۇ دېيىشلەرنى چۈشەندۈرسەك، دەيدۇ لى زىيا ئەپەندى. ئامېرىكا جۇڭگو ئوتتۇرىسىدا ئاخىرى بىر مەيدان ئۇرۇش بولىدۇ، دەيدۇ تەھلىلچى يەن زىيا ئەپەندى. ئىككى دۆلەت ئىچىدە توقۇنۇش بولسا، تەيۋەننى قوراللىق بىرلىككە كەلتۈرۈش تەرەپتىن ئېيتقاندا، جۇڭگو قىلىدىغان كۈرەش ئىچكى جەھەتتە ئامېرىكىپەرەس كۈچلەرنى باستۇرۇش بىلەن باشلىنىدۇ. دېمەك، ھازىر يەن زىيا ئەپەندى نېمە دېدى؟ تەيۋەننى بىرلىككە كەلتۈرۈش بىلەن باشلانسا، ئىچكى جەھەتتە ئامېرىكىپەرەسلەرنى باستۇرىدۇ. باستۇرۇۋاتقانلىقى توغرىسىدا بىز سىلەرگە لېكسىيە سۆزلىدۇق، ۋەتەندىشىم. غەربنىڭ ئىدىيىسىنى چەكلەش، كاپىتال بازىرىنى چەكلەش، مۇشۇ دەل ئىچكى جەھەتتە ئامېرىكىپەرەسلەرنى جۇڭگو كومپارتىيەسىنىڭ باستۇرۇۋاتقانلىقىدۇر. ئۇنىڭ مەقسىتىنى ھازىر يەن زىيا ئەپەندى نېمە دەيدۇ؟ مۇشۇ ئارقىلىق تەيۋەننى قوراللىق بىرلىككە كەلتۈرمەكچى بولۇۋاتىدۇ، دەيدۇ.